لاء توهان پڙهيل به آهيو؟ پڙهيل نه پڙهيل نه ٿورو. پوء ڪيئن توهان نالا وغيره ڪو لکڻ نالو سيف ناهي ڪرڻو ڪنهن تي آر لکڻي آهي ڪنهن تي اي لکڻي آهي ڪنهن تي بي لکڻي آهي بس ياد پئجي نه. ڪهڙي قسم جو اهو گروپ ايڊمنٽ آهي اهو ته وڏي بيغرتائپ آهي هڪڙي جيڪا توهان ڪري رهيا آهيو. اهو مون کي ٿو چئين؟ جي جي ها. ڏس نه ان ۾ هڪڙا دوستن جو هڪڙو معنيٰ جيڪو آهي سو انهن جو واسطو ٿو وڌرايان. زوري. زوري پاڻ ۾ ڳالهائين. پري جا ميهڙ واري جو دادو واري سان دعا سلام هجي، دادو واري جو ڪراچي واري سان هجي، ڪراچي واري جو سکر تائين هجي، معنيٰ ائين واسطا هجن. ائين آهي نه گروپ باقي ڇا گروپ ائين بس ائين معنيٰ پاڻ ۾ ٽي سنگ چار سنگتي اهي هلائن ڇا اهو گروپ آهي. راضي آهن گروپ ۾ جيڪي ماڻهو ها ڪي راضي آهن ڪي ناراض ٿيندا آهن ناراض ٿيندا آهن گهڻن ته معنيٰ گٿا گٿا لفظ به ڳالهائي ٿو برداشت ڪندو آهيان ڇو ته گروپ ايڊمنٽ آهي ته مون کي برداشت ته مون کي ڪرڻي پوندي نه. پوء انهن کي بلاڪ به نه ڪندا هوندؤ ته بلاڪ هو بلاڪ ٿي ويندا آهن وري موٽائي ايڊ ڪندو آهيان. زبردست ڏسو گارين ڏيڻ وارو بلاڪ ٿئي ته به معنيٰ هو مان وٺي آيو مون کي ڪڍ نه مون ڇو ڪڍايم ڀا تنگ ڪيو هوندس. ميسيج ته پوء مون ڏي گهڻا وائس ٿا اچن مون کي ڪڍ هتو پوليس در تي وٺي آيو نه ڪڍيومانس ڇو ڪڍانس آيو آهيان هڪ چڪر هتي اندر آيو آهيان گروپ ۾ ته سائين مري وڃ مان نه ڇڏيانء. دوستو هي ته هڪڙي انتها قسم جي گروپ هلائيندڙ مون کي وڏي خوشي هوندي آهي منهنجا 500 ڄڻا آهن گروپ ۾ اڃا به نمبر پيو ڳوليان ٿو ملن نٿا. اهو پرائي لنڪن ۾ بس ڪاهي ٿو ڪاهي ها اتان ڪڍندو آهيان نمبر توکان موبائل ورتم تو واري گروپ ۾ ڏسندم ڪهڙا ڪهڙا نمبر اٿس فوٽو ڪڍي وري پاڻ وٽ رکندو آهيان وري اهي نمبر سيو ڪندو آهيان. ان کان اڳ ۾ به ته توکي پنهنجي شهر جي ڪنهن گروپ ۾ انهن ڪٽيو به هئي مان سمجهان. ها ڪٽ ائين ٻه ٽي چنبا هنيا هئم. پوء اهو تو گروپ ڇڏي ڏنو هيو. ڪٽڻ کان پوء وري چوان هاڻي گروپ مٽائڻو پوندو پوء انهن جا نمبر سيو نه ڪندو آهيان. ٻاهر ماڻهو. ٻاهر جيڪي پهچي نه سگهن جيڪڏهن مون تائين پهچي وڃن به 1000 15 خراب لڳي پوء انهن کي تنگ ڪندو آهيان. دوستو هي ته صفا ذليلائپ جي انتها آهي. ڇو ان ۾ ڇا جي ذليلائپ آهي عزت آهي نه پنهنجي هاڻي دادو ۾ منهنجو واسطو سکر ۾ منهنجو واسطو ڪراچيء تائين به منهنجو واسطو ته اهو گروپ ڪيئن ڇڏيان. ناظرين هي ته انتها ٿو ڪري هڪڙو عجيب قسم جو ماڻهو آهي جو پرائي لنڪن ۾ ٽپي زوري ماڻهن سان واسطا اهي ماڻهو توهان سان ملڻ چاهيندا اتي ويندؤ ته. بابا چاهين نه چاهين نالا ياد ٿا پئجن هي دوست ٿي ويا نه گهڻا ملندا آهن پر توهان ڳولي لهندؤ اتي وڃي تنهنجي ايڊريسن تي. بادشاهه آوان ڇا ڪراچي به ته گهمڻ ويندس نه ايندومانو ايندومانو ائين ڇڏيندوسانو ڇا گروپ ۾ ايڊمنٽ آهيان ايڊمنٽ آهيان منهنجي عزت آ وري. ڪم ڪار به ڪجهه ڪرين يا؟ نه سائين دوستن کي جواب ڏيڻو آهي نه ڪم ڪار ڪيان وري معنيٰ گهر لاء ڪمايان. سڄو ڏينهن ٿڪ ٿنڀڻ تي اڌ چانهه جي پرائي جي ڇو اڌ چانهه تي هڪڙي موبائل چارج ڪندو آهيان وري ان جي بينٽري ڪڍي هن ۾ وجهي وري هو اتي اتي معنيٰ هڪڙي منٽ کان به موبائل پنهنجي بند نه رکندو آهيان. روزگار روزگار ڪجهه به نه. نه ڪندو آهيان. ڪيئن گذر سفر ڪيئن ٿو ٿئي؟ بس الله ڏيندو آ پنهنجو گهر هلي ٿو پيو سڪون سان بس باقي گهر وارن جو پٽ ڪو آهي ته ڪجهه ڪري ڪجهه ڪهڙو ڪيان هيڏو گروپ هيڏو گروپ ٿو هلايان ان کان وڌيڪ ٻيو ڇا ڪيان. لعنت آ تنهنجي زندگي تي هيء به زندگي آ. بس پيا گذاريون ٿا ٻيو اڃا ڇا ڪيونس. پنهنجي ان ٿڪ ٿنڀڻ جي زندگي تي مطمئن آ. ڏاڍو ڏاڍي خوشي آ ڇا جي ٿڪ ٿنڀڻ جي آ واسطا آهن. هي وڏن وڏن ماڻهن جا واسطا هوندا آهن اوترا آهن منهنجا به. هي ته انتها آهي پهرين نمبر جو ههڙو هڪ شخص معنيٰ. هن کي به ساڙ ٿي مان به گروپ ٺاهيان.